السلام علیکم، میرا نام ہے محمد افتخار تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو سرائیکی شہزادے آر پی۔ امید کریندوں تمام دوست خیر خیریت نال ہوسن تے اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ جئیں دوست ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے تے اڄ دی ویڈیو تھیوݨ والی ہے ٻہوں ہی مزیدار۔ رات خیر خوشی دا پڄ ڳیا سے، اساں پڄوں رات دے 9 وڄے تے ملک صفدر دا تھوڑا جیہا گھر دور ہے، او رات میݙے کول رہے ہن۔ تے ولا اڄ سویرے اونکوں ناشتہ کروائے تے ناشتہ کروا تے ولا اونکوں چھوڑ آئے اݙے تے، تے اونکوں اتھوں کر بندے چا ویسن۔ اڄ تہاکوں ݙکھیسوں اساں اپݨے گاؤں دا ماحول کہ ساݙا گاؤں کیویں دا ہے۔ امید کریندوں تہاکوں ساݙا اے جیڑھا سرائیکی ماحول ہے پسند آوسی۔ تے ٹھنڈ وی کافی زور دی، تے رات اساں پڄے ہاسے 9 وڄے تے حالی فریش کینسے، دھاں تے وی کینسے، تھیندوں فریش۔ دوستو، جیویں کہ تساں سارا ماحول چیک کیتا ہوسی، اللہ کریسی تہاکوں پسند ہوسی۔ ساکوں تاں ٻہوں ہی پسند ہے سادے ماحول ہے رہوݨ۔ کھلا کھلا ماحول ہوندا ہے، ہر چیز ایزی ہوندی ہے۔ انشاءاللہ تہاکوں اساں اپݨی گاؤں دی ہر چیز ݙکھیسوں۔ اساں تے ساݙے کیتے شہر ہے، تساݙے کیتے گاؤں ہی ہوسی، کیونکہ اساں اتنی کہ رہندے پیوں، وݙے شہر ہوندے نے، ساݙا چھوٹا جیہا ہک گاؤں ہے۔ دوستو، اساں دھاوݨ دی نیت کریندے پئے ہاسے تے ابے سئیں نے سݙ مارے کہ آؤ گھر دے تھولے جیہے سودے گھنݨے ہن، او گھن آؤ تے پچھے تساں اپݨا فریش تھیوو، جیڑھا کجھ کرو۔ تے حالی ویندوں جیڑھے سودے سامان گھنݨے ہن، او انہیں کوں گھر گھن کے ݙیندوں تے ولا اساں ایزی ہیسے، ولا تہاݙے نال ہوں۔ حالی ڄلدے پیوں سامان گھندوں تے ملدوں ولا۔ داند او کر گھدے سے، دھپ وی نکل ڳئی ہے ماشاءاللہ۔ تے ہݨ تاں بݨے کھڑے سے پروگرام دکان تے ونڄݨ دا۔ جیڑھا ساݙا بھائی اونکوں ݙیندوں چھٹی تے او آسی روٹی کھاوسی، اساں ٻاہندوں تھولی دیر اتھائیں۔ ساݙا اے شراٹا ریڈی ہے۔ ایندے تے ویندے پئے سے ہݨ دکان تے۔ فائنلی دوستو، اساں دکان تے پڄ ڳئے سے تے دھاں کے کھڑوں تے ساکوں تھولی تھولی سردی محسوس تھیوݨ پئے ڳئی تے اساں اپݨا کوٹ ولا چڑھے ڳئے سے۔ ہݨ دکان تے تاں آ ڳئے سے تے سارے پن اتے تلے کھاوݨ پیوݨ دے سامان۔ کریانے دی دکان ہے، کھاوݨ پیوݨ دا ہی سامان ہوندا رہندے۔ تے ولا اساں کھاوݨے پیوݨے گھر دے تے جیڑھی شے ساکوں نظرسی چھوڑݨی کائنی اڄ۔ 1.5 مہینے بعد، 2 مہینے بعد اندوں دکان تے، تے جیڑھی شے پئی ہوسی اڄ، جیڑھی شے ہتھے آوسی، کھوسوں ویندے۔ پہلے پہلے اساں ابتدا کریسوں بوتل نال۔ بوتل کیڑھی؟ سٹنگ۔ دعا کرو پئی ہووے فریج دے وچ۔ دوستو، فریج کوں جو ہتھ لائے تے فریج کوں کھولے سے تے ساکوں اوندے وچوں ہک ڈیو نکل آئی ہے۔ ڈیو تے پیپسی پئی ہے، سٹنگ فی الحال مکی پئی ہے۔ سٹنگ دی خوش قسمتی سمجھو یا ساݙی بدقسمتی سمجھو، ہک تاں ہے انہیں چوں۔ چلو، کوئی مسئلہ نہیں، حالی ایندے تے گزارا کر گھنو۔ اگر پیوݨ چاہو تاں بسم اللہ، آ کے پی گھنو، پی سڳدے وے۔ اوئے ہوئے، لیکن اے سٹنگ سٹنگ ہے تے ڈیو وی برانڈ ہے، کوئی نہ چلسی اڄ۔ تے تہاکوں دکان وی اپݨی ݙکھیندوں کہ ساݙیاں ݙو دکاناں ہن ماشاءاللہ، ہک کریانہ دی ہے تے ایݙوں نال ڈیزل پیٹرول دا چھوٹا جیہاں پمپ لڳا پئے تے ایندے پچھوں گیراج وی ہے ٹریکٹریں دا۔ دوستو، ساݙیاں تساں دکاناں ݙیکھ گھدیاں ہوسن، چھوٹا جیہاں سرکل ہے ساݙا چلدا پئے، باقی الحمدللہ اساں ہی ٻہوں خوش ہوسے۔ اللہ تعالیٰ ساکوں ایں قابل تاں سمجھے ٻہہ کے کھویندا ٻیٹھے۔ لیکن او بندے وی ہن جیڑھے سویرے دے 6 وڄے کم تے ویندن تے رات دے 7 وڄے ولدن صرف 500 دی خاطر، خون پسینہ ہک کر ݙیندن۔ ایہو وی اللہ پاک دے لکھ لکھ احسان ہن، ساکوں ایں قابل تاں سمجھس، ٻہہ کے روٹی ݙیندا ٻیٹھے۔ اساں اپݨے بھائی دا انتظار کریندے ٻیٹھے ہاسے تے او اچانک آ ڳئے۔ تے تھوڑی دیر بعد انہیں دے کٹھے تے ولا اساں اتھوں جھنڈی تھی ویسوں۔ گھر پڄ ڳئے سے تے ساکوں رستے دے وچ سوہݨی سوہݨی ساݙی شہزادی مل ڳئی ہے، رستے دے وچ بھڄ ڳئی ہے، آ تے پکڑ گھدے۔ پہلے تاں ساکوں کتھیں ونڄݨ کائنی ݙیندی، جتھاں ونڄوں رووݨ پئے ویندی ہے تے ولا اندے پیا تے رستے وچ ودام تے آ تے پکڑ گھدے۔ کوݨ ہے وچ؟ قرت؟ کتھاں ہیں توں؟ کیا کریندی پئی؟ بٹن۔ کیڑھا؟ اے جو بٹن۔ بٹن ݙیندی پئی؟ نہ ݙیو ڄاݨے، کھلیا کھڑا رہے۔ ایہو کر، دوائی پیتی ہے تیں؟ ہاں۔ کیڑھی دوائی پیتی؟ او بروفین۔ بروفین ٻیا؟ ٻی دوائی پیتی۔ ٻی دوائی پیتی؟ ہݨ طبیعت ٹھیک ہے؟ ہݨ صحیح ہے؟ ہاں؟ ہوئی صدقہ۔ جی، تھوڑی جئی طبیعت خراب ہے تے ہݨ الحمدللہ بالکل فائنل تھی ٻیٹھی ہے۔ دوائی پیتی ہس تے اللہ کریسی آرام تھی ویسی۔ او گھر پڄے کیا ہوں تے ساکوں انہیں ݙوہیں بھیݨیں تے ساکوں بھڄا چاتے۔ ہک تاں ساکوں رستے اچ مل ڳئی تے ݙوجھی ساݙے پچھوں بھڄدے بھڄدے، اے ݙیکھ سڳدو، اینکوں دھک لڳی، ایندا متھا سڄا ڳئے۔ اتنا میرے پچھوں بھڄدے، سارا ݙینہہ بھڄ بھڄ تے ہݨ کیا؟ ہاں، او لو اوڑے کو۔ اے ہݨ ایندا ݙیکھ سڳدے وے، متھا ایندا سڄا کھڑے، میرے پچھوں بھڄدے بھڄدے جو ڈھٹی ہے۔ اللہ خیر کریسی، میں وی انہاں نال ٻہوں زیادہ محبت کریندا تے اے وی ہی سانگوں میرے پچھوں بھڄدن ودیاں۔ تے تہاکوں اساں ماحول چیک کریندوں ہݨ دا کیویں بݨیا کھڑے تے ولا I think کریندوں اپݨی ویڈیو دا اینڈ۔ کیا ہوا؟ اے ماشاءاللہ چیک کر گھنو کیویں خوبصورت ماحول بݨیا کھڑے۔ سبحان اللہ۔ اتوں جھڑ وی بݨیا کھڑے تے سولا سولا سجھ وی نکلیا کھڑے۔ تو ساݙی ویڈیو کافی لمبی تھی ڳئی تے اتھے ہی کریندے پئے سے اساں اپݨی ویڈیو دا اینڈ۔ تے امید کریندوں ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تے ملسوں نیکسٹ ولاگ اچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔